اڄ شام جو نرنجن ڌام تي ستسنگ هو، اتي ايشور بابو هڪڙي ڳالهه ٻڌائي هئي، چي ڪبيرا جب هم پيدا هئي، ڪبيرا جب هم پيدا هئي تب جگت هنسي اور هم روئي، ڪبيرا جب هم پيدا هئي تو جگت هنسي هم روئي، اب ايسي ڪرني ڪر چلو ڪي هم هنسين اور جگ روئي. اهڙي ڪا ياد ڇڏي وڃو دنيا لاء، اهڙا ڪرم ڪري وڃو جو تان کي ياد ڪري ڪري دنيا روئي. هڪڙي ته سڄڻ مون کي چيائين ها روئندا نه، مون کي ياد ڪري روئندا منهنجا قرضي، اهي چوندا پرمانند ته مري ويو، پر نڀاڳو اسان جا 5000 ايڊوانس جا کائي ويو. ادا اهڙي اهڙي ياد نه منهنجا سڄڻ، ياد ئي ڇڏڻي اٿو. هڪڙي همراهه جو ويو سيڻ گذاري. هڪڙي همراهه جو سيڻ گذاري ويو ته تار آئي، سنڌ جي ڳالهه آ، ٽيليگرام، ٽيليگرام آئي، تار آئي، تار ڏسي ڪري هي ڌڻي منجهي پيو، دل ۾ خيال ڪيائين چنڊو سيڻ به سيزن ۾ گذاري ويو آ، مس مهينو پهرين مري ها ته پڻس جو ڇا وڃي ها، هاڻي مس ڌنڌا چريا آهن، ڌنڌا کليا آهن ته هاڻي هي به چنڊو هينئر گذاري، هاڻي ڇا سيڻ پي آ، وڃڻو به ضروري آ، سيڻن ۾ ته پير ڀربو نه، ٽينشن ۾ اچي ويو، ڇوري ۾ ته اهو لڇڻ آهي ڪونه جو دڪان جو ڌنڌو سنڀالي. اتي مون کي ئي ڌوڙ پائڻي پوندي. ڇوڪري کي ٿو موڪليان سو سڏ ڪئي پٽ کي، چي پٽ ڦتن! چي چئو بابا! چي پٽ پنهنجو فلاڻو سيڻ گذاري ويو آهي. چي چڱو ٿيو. چڱو ڪيئن ٿيو نڀاڳا خرچن ۾ وجهي ويو. چي هاڻي هاڻي ڇا؟ اتي وڃ پٽ، وڃڻو پوندو. سيڻ پيء آهي، اتي وڃي منهن پائي اچ. چي چڱو بابا، پر اهو ٻڌاء منهن در ۾ پائي اچان يا دريء ۾ پائي اچان؟ اڙي بڇڙا، منهن پائي اچ معنيٰ اتي پٽ پرچاڻي ڏئي اچ. چي پر بابا پرچاڻي ڪيئن ڏبي آهي، مون کي خبر ڪونهي. چي پٽ تون اتي وڃ، اتي ويهه، پوء ڏس جيئن ٻيا چون تيئن کڻي تون چئجان. چي چڱو. هي به همراهه چڙهي گڏهه تي. سنڌ ۾ ته گڏهن گهوڙن تي ويندا نه. چڙهي گڏهه تي وڃي سيڻن جي ڳوٺ ۾ پهتو. جيڏي مهل ان گهٽيء مان لنگهي پئي ويو سيڻن جي گهر ڏي ته جيڪي پرچاڻي ڏئي موٽيا پئي، سي چوندا تي پئي آيا ته چڱو ٿيو جو پوڙهو مري ويو ڀئي. نڀاڳي ملڪ کي ئي مٿي تي کڻي ڇڏيو. جيسان تيسان جهيڙا لڳائي وٺندو هو، جنهن کان اوڌر وٺندو هو تنهن کي ڏيندو ئي ڪونه هو. ڪنهن کي گاريون، ڪن کي ڀتر، ڪن کي ٺڪر، ڪن کي کانگهارا هڻندو. چڱو ٿيو جو ڌرتيء تان بار لهي پيو. هي به همراهه جو وڃي اتي پهتو. ڌڻي جا پنج ڇهه پٽ هئا، ڇهه ئي ٺوڙها ويٺا ها. هي به سمجهي ويو ڳالهه کي. ويهي رهيو انهن جي پاسي ۾. هي سيڻوٽ جو وڃي ويٺو ته ويچارا روئڻ لڳا. روئندا ته سهي نه، جنهن جو پيء ويندو. هو لڳا روئڻ، چيندا ڇو ٿا روئو؟ چڱو ٿيو نه پڻهين مري ويو. ها ڀائي نڀاڳي ملڪ کي ئي مٿي تي کڻي ڇڏيو. ڪو دائود جو ماڻهو هو ڇا؟ ها ڪن کي گاريون ڏي، ڪن کي ڀتر، ڪن کي ٺڪر، ڪن کي کانگهارا. ها اسان جي ڳوٺ ۾ ته سوير ماري ڇڏيون سا. چڱو ٿيو ڌرتيء تان بار لٿو يار پاڻ خوش ٿيو لڏون ٻڏون ورهايو. هنن کي لڳا خار چي ڀيڻ چنڊا ڪهڙو به هو ته اسان جو پيء سو مري ويو آهي هي پرچاڻي ڏيڻ آيو آهين يا اسان جا جيڪو آهي سو آنڊا ساڙڻ آيو آهين. هنن کي لڳا خار جهلي ڪڍيونس مار ڌڪي ڪيونس ڌار ڏي ته انهي ڏينهن پڻس وٽ. پريان پڻس دڪان تي ويٺو چي نڀاڳو اڄ ئي ويو اڄ ئي واپس موٽي آيو. چي پٽ پڳڙين تائين به ڪونه رهين. چي بابا پڳڙيون منهنجون ڪري ڇڏيون. ڇو پٽ؟ چي ڏاڍو ماريو اٿئون نڀاڳن. هي ڪک واريون مڪون آيون اٿئون بابا. ڀڳوان جو قسم جيڪو هڏ چريو سو ڀڳو اٿئون. چي ڇو ڇو پٽ ضرور تو گهڻو ڳالهايو هوندو. چي نه بابا تنهنجو قسم تو چيو نه جيئن ٻيا چون تيئن تون چئجان. چي ها پٽ. پوء ٻين ڇا پئي چيو؟ چي بابا ٻين ته چيو پئي چڱو ٿيو اهو پوڙهو مري ويو. نڀاڳي ملڪ کي ئي مٿي تي کڻي ڇڏيو. جنهن سان تنهن سان جهيڙا لڳائي ويٺو هوندو هو. جنهن کان اوڌر وٺندو تنهن کي ڏيندو ئي ڪونه هو. ڪن کي ڀتر ڪن کي ٺڪر ڪن جا دٻا چنڊو نلن تي پهرين پاڻي ڀريندو هو. ماڻهن جا دٻا هڻي مٿا ڦاڙيندو هو. چڱو ٿيو اهو ڌرتيء تان بار لهي پيو. چي پوء پٽ تو به ائين وڃي چئي. چي ها. چي پوء اڳو پوء پٽ تنهنجو ٻار هو ڪونه ڪيو. چنڊا مون کي اڳ ۾ ئي خبر هئي تون سڃ ڪري ايندين هاڻي ڏي گڏهه مون کي، مون کي ئي ڌوڙ پائڻي پوندي. ڌڻي پاڻ ٻئي چڙهي گڏهه تي وڃي اتي وڃي پهتو. سيڻوٽن جي اڳيان هٿ جوڙي، مسڪينن وانگي هٿ جوڙي ويٺو. چيائين ته ٻار آ، ننڍي ٽهي، ڪڏهن اهڙن ڪمن ۾ ويل ڪونهي، پيل ڪونهي. مڙئي ڇوڪرو توهان سان ڀل ۾ گهٽ وڌ ڳالهائي ويو آ. مان توهان کان هٿ جوڙي معافي ٿو گهران. هاڻي توهان چنتا نه ڪيو. هاڻ ڪي جڏهن به توهان جي گهر ۾ ڪير به مرندو ته پرچاڻي ڏيڻ مان ايندس، هن کي ڪونه موڪليندس. واهه ڙي جوان جا پٽ، اسين پيا رڳو مرون، تون پيو رڳو پرچاڻي ڏي، ٻيو ڪو ڌنڌو ئي ڪونهي. چوان ٿو نٿو پڄي سگهجي ادا.